نواز سيال کي هميشه فيس بک تي ڏسڻ هوندو ته سدائين سيال برادري لاءِ جاکوڙي تي لکيو هوندو برادري کي ڏٺو سي اکين مان پاڻي وهي پيو اتي انهن کي جڏهن اسان وياسين انهن چيو ته اسان پاڻي اهو جيڪو اسان اهو هٿ به نه ڌوئون بنگلن میں رہوں ماڑن میں رہوں اساں منرل واٹر پیو اساں جی برادری جو واسو واٹر دی پانی کنڈسی نہ ہے